دروت و دراہبات شرپمندیں چاروک و گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہار بات ات، گم گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی ما گپ جنیں یک سرحالے، شعر ءِ درشان داب، اسلوب یا ڈکشن کہ استیں گوشت کنیں۔ بلے اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتگ، تو ایشی الما سبسکرائب بکنیں و ایشی ءَ وتی دوست سنگتاں شنگ و تالان بکنیں۔ ما جہد کنیں کہ اے سرحال ءَ کمے گپ بجنیں۔ شرپمنداں، ابن خلدون یک شاہزانت و بندپتر زانتی ءِ جہت ءَ زانگ بیت، یک تاریخ زانتی ءِ جہت ءَ زانگ بیت۔ و اے گپ ءَ ہم ہرکس زانت کہ مقدمہ تاریخ ابن خلدون آئی ءِ کہ استیں پجار انت، ہمے کتاب کہ ایشی ءِ تہا آئی ءَ راجدپتر، راجکاری و روزندی سرحالانی سرا گوں جوانیں رنگے ءَ وتی ند ءِ بزاں قلم ءِ کہ استیں بور داتکگ۔ بلے اے گپ گیر آرگی انت کہ مقدمہ ءِ یک مزنیں سرحالے آ کہ استیں لبزانک انت، ادب انت کہ ایشی ءِ تہا ابن خلدون ءَ علم البیان و شعر و ردانک ءِ سرا جتاہیں رنگے ءَ تران کتگ۔ ادا ما ابن خلدون ءِ ہیال و لیکہانی سرا نگاہے شانک دئیں۔ یک برے ما جیڑیں کہ شعر و ردانک ءِ تہا درشانداب چی یے؟ ما گیشتر ہمے وانیں یا اشکنیں کہ فلاں نبشتہ کار جتائیں درشاندابے ءِ واہند انت یا فلاں نبشتہ کار ءِ درشانداب گوں فلاں نبشتہ کار ءِ درشانداب ءَ نزیکی کنت۔ درشانداب ءَ اردو ءَ کہ استیں اسلوب گوشنت کہ ایشی ءِ بزانت اردو لبز بلد و ڈکشنریانی تہا طریق، ڈھنگ، طرز، روش، طرز تحریر، الفاظ کی چست بندش و ماں انگریزی ءَ کہ استیں اے ڈکشن کہ ایشی ءِ بزانت ماں انگریزی ءَ آ گوشگ بیت کہ style of speaking or writing is dependent upon choice of words کہ بندر ءَ چہ لاطینی ءَ اتکگ، ہمے ڈکشن۔ نوکیں فارسی و عربی زبان ءِ کہ استیں درشانداب ءِ ہاترا گال سبک کہ استیں کارمرز کنگ بیت۔ ماں عربی ءَ ایشی ءِ مانا و بزانت یک آسن وڑیں چیزے ءَ آپ کنگ و ماں یک کالبے ءِ تہا مان گیجگ و انچیں سورے کہ درپے ءَ کہ استیں آ مان کننت و پدا آئی ءَ گوں آس ءَ گرم کننت و صاف کننت، آئی ءَ کہ استیں سبوک یا مسبوک گوشنت۔ اے گال ءِ بزانت ءَ اگاں ارتی ءَ کہ استیں بچارئے تہ یک کٹ، آسن یا انچیں چیزے ءَ گوں آس ءَ آپ کنگ و پدا آئی ءَ صاف کنگ و پلگارگ۔ پدا یک، پہل بکنئے، پدا یک نوک و ڈولداریں ڈولے ءَ کہ استیں جوڑ کنگ، یک انچیں کارے کہ یک نوکیں دابے ودی کنت و ہمیشی ءِ تہا درشان داب ءِ جوانی، زیبائی و بستار ءِ راز کہ استیں چیر انت۔ ابن خلدون گوشیت کہ شعر و ردانک ءِ درشان داب بندرا لبزانی چست و ایر و آہانی ظاہری کہ استیں کارمرزی ءَ گوں ٹہیت۔ شعر و ردانک ءِ تہا کارمرز بوؤکیں ہیال، لیکہ و سرحال ءَ گوں درشان داب ءَ ہمگرنچی نہ بیت۔ یک وڑیں ہیالے ءَ دگہ دگہ نبشتہ کار دگہ دگہ وڑا آ کارمرز کننت و ہمے جتا جتائیں رنگ آہانی درشان داب انت۔ ما گوشت کنیں کہ اشانی درشان داب انت۔ کسے ءِ درشان داب ءِ رندگیری کنگ ءِ وہد ءَ اصلا ما آئی ءِ کارمرز کتگیں لبز و گالانی رد و بند، آہانی گچین و آہانی کارمرز کنگ ءِ رہبندانی رندگیری ءَ کنیں۔ ابن خلدون شاعری ءِ درگت ءَ درشان داب ءِ دربرگ ءِ باروا آ گوشیت، بلے گالانی بزانت یا بنگپ و ارزشت، بنگپاں آ کہ استیں ارزشت نہ دنت۔ آئی ءِ گوشگ انت کہ شاعری ءِ بنگپ وڑے نہ وڑے ءَ ہر مردم ءِ مجگ ءِ تہا است انت، آئی ءِ ذہن ءِ تہا است انت۔ ابن خلدون ءِ گوشگ ءِ ردا شعر و ردانک ءِ درشانداب کہ نبشتہ کنگ ءِ وہد ءَ مردم آئی ءِ ہیالداری ءَ کنت، ننکہ آ لبزی انت، ننکہ مانا و بزانتی۔ بزاں گالی یا لبزی رد و بند و گچین شعر و ردانک ءِ بنکی آ راہبند انت و مانا و بزانت آئی ءِ ایردست۔ چیا کہ شعر و ردانک ءِ ہما کہ درشانداب ءَ کہ استیں نبشتہ کار چہ دگراں دربارت تانکہ ہمے وڑا نبشتہ کت بہ کنت۔ آ کل گوں گالانی چست و ایرانی باروا بنت کہ چریشاں شاعری و ردانک ءِ بنہشت جوڑ بیت۔ گالانی مانا و بزانت و ہر مردم ءِ مجگ ءِ تہا پیمے نہ پیمے ءَ کہ استیں آ بنت کہ آہاں آ شعر ءِ دروشم ءَ کمات کنت۔ پمیشکا اشانی دربرگ المی نہ انت۔ حاجت بیت گڑا گالانی گچین، آہانی رد و بند ءِ کہ ہمے شعر ءِ کالب ءَ ایر کنگی انت و مانا و بزانتانی وتی جتا جتائیں آ کسیں درپ انت۔ انچو کہ آپ ءَ جتائیں، پہل بکن ئے، آپ ءَ جتائیں درپے ءَ مان کننت، ہاک کہ استیں جتائیں درپے ءِ تہا مان کنگ بیت، سہر و تلاہ کہ استیں جتائیں درپے ءِ تہا ایر کنگ بنت و یک حسابے ءَ اے کلیں درپانی تہا آپ اوں جاگہ کت کنت۔ ہمے وڑا اے کل گالانی کہ استیں درپ انت۔ مانا و بزانت و یک ڈول ءَ انت، بلے انداز گپتار و درشانداب آ کہ استیں جتا جتا۔ ہما کس کہ زبان ءَ چہ زانتکار و سرپد انت، ہما وڑا آئی ءِ درشانداب بیت، آئی ءِ اسٹائل، آئی ءِ ڈکشن ہما وڑا بیت۔ کسے درشانداب ءِ برزتریں کہ استیں پدانک ءِ سرا اوشتیت، گوں شعر ءِ زبان ءَ گپ جنت و کسے پدانک ءِ جہلا اوشتیت و شعر گوشیت۔ یکے گوشیت کہ کسانکیں ٹیٹلک جنگلاں گردیت، تیشگی گون انت، جنگلاں بریت۔ گندگا اے ہم شعرے، اے ہم کہ استیں ڈکشنی ءِ واہند انت، اے شعر ءِ نویسکار۔ بلے اگاں منیر مومن ءِ وڑیں پہتہ کاریں شاعرے کہ درشانداب ءِ پدانک ءِ برزی ءَ اوشتاتگ، گڑا آ کہ استیں شعر ءَ، آ وتی درشانداب ءَ آ کہ استیں پستی ءَ نیلیت۔ آ کہ استیں شی ءَ بارت برزی، تو کہ جنزے جنزنت ماہ و روچ ہم، تئی مسافر کوش ءِ ہر تاہ روشنا۔ آ کہ استیں اے وڑا گوشیت۔ و ہما کہ گالانی ارزشت ءَ زانت و سرپد انت، آ الم ءَ درشانداب ءِ بستار و ارزشت ءَ چہ زانتکار و سرپد انت و آئی ءِ شعر ہم بلند و بالائیں جاہ و مقامے دارنت۔ ہما کہ اے چیز ءَ نہ زانت، گڑا آ وتی گپ ءَ ہم چو ترپلیں وڑے ءَ کہ استیں آ جنت و چشیں شعر یا ردانک آ کہ استیں آوادگ و بے تام بیت کہ اے وتی چی نہ بیت، ڈکشنی اسلوبی نہ بیت۔ مولانا الطاف حسین عالی درشانداب ءِ بابت ءَ ابن خلدون ءِ گوشتگیں دانکاں منیت، بلے آ شاعری ءِ دربرگ ءِ وہد ءَ گالانی بزانت و ارزشت ءَ گوں مان گیشگ ءَ جوان نہ لیکیت۔ پہل بکن ئے کہ موسم دگہ وڑیں کلگیں۔ آ گوشیت کہ اگاں شاعری ایوک ءَ درشانداب و گالانی چپ و چاگرد ءَ پرترکی بوارت و ہیال ءِ تہا شایگانی آرگ مہ بیت، تہ شاعر ءَ چہ دو مشکل ءَ یکے الم انگر کنت۔ یا و آ گوں ہما ہیالاں تر و مانتر کنت کہ پیسری شاعراں کارمرز کتگ انت۔ گوں کسان کسانیں بدلیاں پدا ہما پیسریگینانی درشانداب ءَ پہ وتا زوریت۔ یا گوں تلگ و لپاشتگیں ہیالے ءِ ہاترا نوکتریں درشاندابے ءِ آ کہ استیں رندا کپیت کہ آئی ءِ نام درآرگ باز گران و مشکل انت۔ شعر و ردانک ءِ درشانداب آ کہ استیں جتا جتا انت و ہر یکے ءِ وتی وتی جوانی و زیبائی بنت۔ ابن خلدون ءِ گوشگ اش انت۔ آ گوشیت کہ وتی تہا شاعری ءِ شہبانک یا ملکہ ءِ زندگ دارگ ءِ ہاترا مزنیں شاعرانی شعر یات کنگ المی انت کہ چہ آزمودگکار و مزنیں شاعرانی وانگ ءَ نوکیں نبشتہ کار وتی جتاہیں درشاندابے ءِ گچین کنگ ءَ سوبمندی ءِ کشکاں گچین کت کنت۔ و ابن خلدون ءِ اے ہم گوشگ انت کہ چہ مستریں شاعرانی نہ وانگ ءَ بوت نہ کنت کہ کسے جوانیں شاعرے بوت بہ کنت و نہ کہ پہ وتا جتائیں درشاندابے گچین بہ کنت۔ آ گوشی المی انت کہ آ واناں۔ اگاں شاعرے بہ بیت، گڑا آئی ءِ شاعری ءِ تاثیر مان نہ بیت، وہدے تو دگہ شاعراں نہ وان ئے، وتی کلاسیکل شاعراں نہ وان ئے۔ ابن خلدون ءِ ردا مستریں شاعرانی شعرانی یات کنگ ءِ مول و مراد ایش نہ انت کہ پدا ہما شعراں بزور و رومست بکن و شعر نبشتہ بکن، ہماہانی شعرانی وڑا نبشتہ بکن۔ پرے ہاترا آہانی شعر کہ استیں یات کنگی انت کہ تو ہماہانی شعر ءِ دنیا ءَ وتی کشک و دراں شوہازت کت بکنے، آں درگیت کت بکنے۔ پمیشکا ابن خلدون دگہ جاگہے گوشیت کہ گوں شاعری ءِ بندات کنگا دگرانی یات کتگیں شعراں پدا بے ہیال بکن، وتی مجگا سپاشود بکن، تانکہ ہماہانی شعرانی رد و بند و گالانی گچین و رد و داب پدا گوں تئی شاعری ءَ ہوار مہ بیت۔ تو کہ وہدے آہاں یک وتی مجگا نادینے، پدا بوت کن کہ باز رندا سرکا یا توار بوت کن۔ تو کہ نبشتہ کنے، تئی درشانداب چہ ایدگراں جتا و گستا بوگی انت۔ چو مہ بیت کہ سرکا و توارد ءِ کہ استیں تو راہاں پدا سر بجنے۔ نیکراہ اسلام ءِ آہگا پد عرب شاعراں چیا شاعری یلہ کت؟ ابن خلدون عربانی شعرگوشی ءِ باروا گوشیت کہ اے گپ زانگی انت کہ شعر عرب ءِ شان و شرپ ات۔ عرباں مدام شعر ءِ سرا پہر بست و ہر یکے ماں شاعری ءِ پڑا چہ دومیگا دستے دیما روگ ءِ واہگدار ات۔ ہر کسا گوشت کہ من چہ دومی ءَ شرتر شعر بگوشاں۔ بازار و مچیانی تہا اوشتاتنت و وتی شعر اش الہان کتنت کہ مردم آہاں داد و شاباشی بدینت۔ امرؤ القیس، نابغہ و زہیر ءِ وڑیں شاعراں وتی شعر کعبہ ءِ دروازگ ءِ دیما درتکنت و مردماں ٹوک و چیلنج دات کہ است کسے کہ آہانی وڑا نبشتہ کت بکنت۔ امرؤ القیس گوشنت بندرا یمن ئیگ ات، بلے آ ماں نجدا کہ استیں رست و مزن بوت۔ آ ماں بنو اسد ءِ عربی چاگرد ءِ تہا رست و مزن بوت۔ آئی ءَ چہ کسانی ءَ کہ استیں گوں شاعری ءَ حب و واہگ است ات۔ آئی ءِ شاعری وتی دور و زمانگ ءِ یک جتاہیں شاعری ات۔ و گوشنت کہ عربانی تہا آ اولی شاعر ات کہ آئی ءَ عشقی شاعری کت و جنی آدم ءَ را آسک و آہوگ ءِ شبین دات۔ نابغہ کہ آئی ءِ سرجمیں نام ابو امامہ زیاد بن معاویہ ات، نابغہ پمیشکا آئی ءِ پنام کہ استیں یا تخلص جوڑ بوت کہ بازیں زانتکاری و تجربگاں چہ ابید اناگہ کہ استیں یہ شاعری بندات کت۔ آ چہ بنو ذبیان ٹک ءِ رئیس و ازگاراں یکیں مرد ات کہ شاعرے ات۔ آ امرؤ القیس و زہیر بن ابی سلمہ ءِ قد و بالاد ءِ کہ استیں شاعرے ات۔ جاہلیت، ناوانندگی و اسلام ءِ بنداتی زمانگ ءَ مردماں گیشتر نابغہ ءِ شعر گوشت و الہان کتنت۔ و زہیر ءِ کٹم شاعری ءِ جہت ءَ نامدار ات۔ آئی ءِ ناکو بزاں مات ءِ برات، آئی ءِ دو گوار سلمہ و خنسا و آئی ءِ دو زہگ کعب و بجیر وتی زمانگ ءِ آ کہ استیں نامداریں شاعر اتنت۔ ہما زمانگ ءَ زہیر ءَ را مردماں چہ امرؤ القیس و نابغہ ذبیانی ءَ ہم شرتریں شاعرے کہ استیں لیکت۔ بلے بچار امرؤ القیس و نابغہ ذبیانی چنچو مزنیں شاعر اتنت۔ بلے وہدے کہ اسلام، دین اسلام شنگ و تالان بوان بوت و آزمانی وحی نازل بوان بوتنت، تا عرباں قرآن شریف ءِ درشانداب دیست، تا ہبکہ و حیران بوتنت و پدا بازینے ءَ کہ استیں شاعری یلہ دات و گوں نیکراہی کاراں، گوں دینی کاراں کہ استیں ہمگرنچ بوتنت۔ بازیں مدتے ءَ گوں ہمے کاراں دزگلائش بوتنت۔ و حضرت محمد صلی اللہ علیہ وسلم ءَ وت ہم شعر اش کتگ ات۔ پمشکا چیزے وہد ءَ پد بازیں عربے ءَ شعر ءِ نیمگ ءَ کہ استیں تیمچا کت۔ عمر بن ابی ربیعہ، کبیر قریش، ہما زمانگ ءِ مزنیں کہ استیں شاعر اتنت و ہمے زمانگ ءَ دگہ بازیں شاعری ہم شعر گوشت و حضرت ابن عباس ءَ را اشکنائینت و آئی ءَ ہمے شعر گوں دلگوشی ءَ چہ وتی جاگہ ءَ پاد اتک و اوشتات و گوش داشتنت۔ اے شعر ءِ کہ استیں ارزشتیں کہ من ایشی بارہ گپاں۔ نوں درشانداب ءِ جیڑہ کہ استیں چوش نہ انت کہ مردم یک گڈی انچیں گپے بجنت کہ چد و دیما گپ دیما مروت۔ جتاہیں تہر و دروشم درشانداب ءِ، ڈکشن ءِ ارواہ انت و اگاں ہورت گندی ءَ چارگ بہ بیت، تہ ایشی ءِ سرا مزنیں بحث و باوستے بوت کنت۔ اگاں ایشرا گیشتر گیش و گیوار کنگ بہ بیت، تہ اے لبزانک ءَ چہ گیشتر عملی کہ استیں سائنس ءِ جستے جوڑ بیت و درشانداب تریں نبشتہ ءَ بہ بیت یا گشتانکے، یک انچیں وسیلگے کہ چریشی ءَ مردم وتی بودشتی، یعنی گوشت کنیں کہ صلاحیت ءِ اثر ءَ دگرانی دیما پدر کت کنت۔ بزاں وہدے کہ نبشتہ کار نبشتہ کنت، تہ آئی ءِ مجگ و تب لبزانی تہا وتا ایر گیجیت و آئی ءِ شخصیت ءِ ہما کہ بودشت ایں، ہما کہ صلاحیت ایں، وتی کارا بندات کنت۔ نوں ادا اے جست ہم سرکشیت کہ لازم انت کہ ہمک درشانداب چہ اے دگراں جتا و گستا بہ بیت۔ آسکر وائلڈ درائینیت کہ بنی آدم ءِ تہا درستاں چہ ہما چیز کہ دگرانی تہا کم گندگ بیت یا دست کپیت، آ بنی آدم ءِ وتی جتائیں ڈول و داب انت۔ ما گندیں کہ گیشتر مردم چہ دگراں رنگ زورنت۔ چہ ہیالاں بگر تا پچ و پوشاک، ہمک روچی زند ءِ سر و پر و چست و ایر و ہبراں درست کسے چہ دگراں نقل کنت۔ جبزگ و مارشت ہم چہ دگراں زرتگین انت۔ ما شما دیست کت کنیں۔ درشانداب ءِ تہا لبزانی گچین و رد و بند مزنیں ارزشے داریت۔ لبزانی گچین ءِ باروا ہومر کہ استیں آ گوشیت کہ nor one word be changed but for the worse, but for the worse. لبزانی گچین و رد و بند ماں بلوچی شاعری ءِ تہا مارا سید ہاشمی، مراد ساحر، عطا شاد، کریم دشتی، بشیر بیدار، گل محمد وفا، غلام حسین شوہاز و منیر مومن ءِ کرا گندگا کیت کہ ہمے گچین و نازرکیاں آہانی شاعری ءِ درشانداب چہ ایدگہ شاعراں چٹ جتا و گستا کتگ۔ عطا شاد گوشیت، زمین جنبے خدا بندن چو سالی ٹپیا نالیت۔ زمین جنبے خدا بندن چو سالی ٹپیا نالیت۔ بنی آدم گوشے زوراکیانی بیوسیں بولان۔ و ہمے رنگ اگاں ما دگہ شعراں کہ استیں دیم پہ دیم کنیں چاریں۔ عطا شاد ءِ دگہ شعرے کہ تئی بخملی ئیں سینگ ءِ محراب ءِ گنبدا بیت انت کد نصیب منا سجدگانی چس۔ پہل بکنے، اے کہ استیں محمد حسین عنقا ءِ کہ استیں شعرے۔ تو بچار عطا شاد ءِ محمد حسین عنقا ءِ کہ استیں درشانداب ایں، آ چنچو کہ استیں یکے دومی ءَ چہ فرق داری، چنچو جتا ایں۔ پدا ما کائیں مراد ساحر ءَ، تو مراد ساحر ءِ شعر ءَ تو وانے تو آئی ءِ جتائیں یک درشاندابے ترا گندگا کیت ایں۔ ہمے حساب ءَ اگاں ما منیر مومن ءِ کہ استیں نیمگا کائیں، تہ آئی ءِ کرا جتائیں درشاندابے۔ گواتا جستے دستا ایں، دریا چون بادینگ بی۔ تئی ملگور ءِ کیف ءِ مجا، تئی ملگور ءِ کیف ءِ مجا، بیگا چمی سرمگ بی۔ تو مطلب اے ہما شاعراں کہ اشانی شعرانی وانگا گوں ترا آنی درشانداب ءَ گوں آنی نام دیما کئے۔ من کجام شوہازا پلے سر جناں، گار و گمساراں ہیال ءِ جنگلا۔ اگبال زرتگ انت من دوست ءِ، ماہ و شیرکجیں ہانی ءِ، داگوں داتگ انت بند و بوگ و رک و ہائینیں پولاتاں۔ آسے من جتگ بالادا، آسے من جتگ بالادا، تہمت بستگ انت تائیدیں۔ و زیر و گردن و من باسکاں و ہچ پیما نباں آسودگ۔ ہچ پیما نباں آسودگ۔ من اے شعر ءَ کہ واناں، من شاعر ءِ نام ءَ مگراں ہم شما آئی ءِ درشانداب ءَ چہ آئی ءَ پجا کار ات۔ شما زانت کہ غلام حسین شوہاز ءِ شعر انت۔ رژن بندات انت ماں لقائے شپ، ہر کسی واسطہ بامسار نہ کنت۔ چو کہ ساچان ءَ زلف ماں شانتگ، چو کہ ساچان ءَ زلف ماں شانتگ، بے قراری ءَ بے قرار نہ کنت۔ اے شاعر ءِ ہم من شاعر ءِ نام ءَ مگراں ہم شما زانت کہ چر آئی ءِ درشانداب ءَ زانگ بیت کہ اے گل محمد وفا ءِ شعر انت۔ درشانداب اے وڑا کہ استیں شاعر ءَ آئی ءِ شعر ءَ پجارے دنت، آئی ءِ درشانداب ءَ۔ و اے جتا جتائیں درشانداباں گوں ہزار شعر ءِ تہا ما ہوار بکنیں، انچو کہ ما گوشت، بلے ایشانی لبزانی گچین و رد و بند شعر ءِ واہند ءَ کہ استیں آ پدر کننت۔ آئی ءَ یک شناختی، یک پجاری کہ استیں دئے۔ شربنداں، اش ات مئے مرچی سرحال، شعر ءِ درشانداب ءِ باروا، اسٹائل ءِ باروا، ڈکشن ءِ باروا۔ شما اگاں مئے مراگش سرجمی ءَ چارت، اے سرحال، اے بنگپ سرجمی ءَ گوش داشت، تو وتی ہیال و لیکہاں الم ءَ مارا نبشتہ بکن ئے۔ ما شمئے دریں ہیال و لیکہانی راہچار ایں۔ و لائک بکن ئے، شیئر بکن ئے و سبسکرائب المی ءَ بکن ئے۔ اگاں شمارا گوں وتی زبان، وتی لبزانک ءَ گوں مہر و واہگے است انت۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار باہوٹ ات۔ History maker Balochi.